نزانو، ڈیلی ڈولی گوشی نوٹوپے۔ بابا شی گنوک انچو آپ وراں، سرا پہ ہونبا کناں۔ پک کنه شلا، آپی وارتہ چہ لاپ سیری شعر جن۔ تو لاج نہ کنے، سرت گو ریش کو چل بودم تے ہونبا تے کلام تو جانتے۔ تو ندا شے ما آپ وری؟ شر، شر، ہانی دری کرو۔ منی خیال زانڈے سری گراپتک در نبی۔ چہ گاپتگ؟ اے نہ، نہ، ہانی دری کنو۔ وا ہمشی گے سرتہ ہون بکنه۔ منی میار نہ، مزار میار، مزار جکی، مزار۔ ہانی سری تورگے نہ تو ٹوپا بجا، مزار میاری کن۔ شاہ جان سام علی ماشم میارے۔ باور کنے مزار من گواشا سرا ہون بتوکا کا شہر بدتی گوٹ واش بی۔ شما دوینا بگیری نوٹوپ بکشی۔ من گرو ہون بدارو۔ بگیری۔ پھر کشی۔ کشی۔ بیلتا گوشاری شدا۔ کشی۔ کشی۔ کش۔ لا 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 لا۔ لا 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 لا۔ ہچ بر چو ملور مبی، ہر حالی شما رسے۔ ام بیا بلیت چہ گوازینو۔ نہ، بیا بلیت کہ نہ، بلے، ہاں۔ لہتے کاگد رنگی دوار ما ہا۔ ہمان بیارو، سرش لیکن و مردمان دین گوازین نج دگہ۔ بلیتی جاہا۔ ہے گوہ گور کوگ میں۔ بلیتان و دست لکه، این چه وقت گرن بلیتان کو دست بلکه؟ هیچ کنی وسیله چیز درگیجه برو پانه گورکو گی بلیتان بیارن. من ترا ہنچو گوہ، من کارا ہنچا، امر خدا یک جاہے نگیشا۔ تو ہما کاگدانی کہ من ترا گوشتہ بیارش ندرو۔ ہاں، ہاں، ہاں۔ دل پریشان چی؟ ہمیں کاگدان بیار دگہ۔ تمام۔ من زاناں ہموک تر کاری کپت، تر وت بند و تاییت کنن۔ اللہ وت خیر بکن۔ ہاں، چی گوشگے بارے؟ بلیتان چاپ اتنت، ای گورکوک رپتہ رندش، موتور نیمہ راہ پنچر بوتہ من پت۔ بلیتا چی کنتے؟ آئی گو کہ رندا ما زردار مالدار بوں، بلی مردم مپتا سیل چارنتے۔ نہ، چوش و نبیت دگہ، اللہ خیر کن من پت۔ اللہ خیر کن، یہ رندا بچہ مروارین، من ترا یہ معلم و رای پت خاطر آیدا آرتگا۔ برے۔ ناکو باران، جوونم بهشون فرصت بده۔ راستی شمل نمی‌بینم، شمل کجایه؟ تو منی پیش دار، گڑا من ترا گوشم کجے۔ نگران نباش. گفت آقا گورکوک کجاست؟ تو مسیر روستا موتورش ظاهراً پنچر می‌شه. مریم، گمون نکنم این بلیطا سر وقت برنامه‌ها برسه. شنبرم دلخوش بلیطی کردن این برنامه‌هاست، برنامه‌ای که با پول تو جیبی این بچه‌ها داره برگزار می‌شه. دیدگ الان کجاست؟ می‌دونی؟ دیدگ؟ نمی‌دونم، همین دور برا بود. بیا یه فکری تو سرم، بیا. تا به این سرد گرپتا در مبی من چیکار کنم؟ زیت کنه، هومبا پروشه، من سرا نکنه، هومبا پروشه. چی؟ هوما پروشی؟ ہاں۔ با تی سرا بوره بلے هوما نپروش۔ واجہ منی حیال گوشیتے۔ ہاں۔ کوزہ چیز کنید، نوٹوپ بنندی، رند رو، ہاں۔ نوٹوپ سر دره بی۔ بلیت۔ اللہ شما را خیر بده۔ مرتگ تو۔ بچہ شی چی کار تو کورتا؟ سر مہما کورتا؟ تو نہ تمام کشاورز شی آپ ورا؟ من مزار پر ما سر ہم باکاتی توار واشتر بی۔ ڈک گے من اوشتی توار دا واش نبی، مطلب دیوانہ نایلے، من چطور کنم؟ من کجا قبر شیر دیم؟ تریش کلام زورتت۔ مردم لنجا ہنچو ملکن، تر اگر شہر جنگیت، تو دیر بونجا راتت و تو شہر جتت۔ اوہ، دیوان۔ دیوان برجم آنگو پہکی مردم مراگش توکا سیل چارگ آیاں۔ ای شمبل مراگش و دردواری نہ ہندا، من مرو شہر مجنو۔ شما نہ سیل چارگا؟ برنے درو۔ 60، 70 دن صندلی پر من۔ ہما باز بژن و افسوسیگ انت کہ مئے دیوانی تہا یک مردے گوں وتی گران بہائیں ٹوپان و چلاں حاضر نہ انت۔ آ مرد نوٹوپ۔ آ مردم انچیں مردے کہ باور کن من زہیر کتا۔ بروپ ندرو۔ درستان بروپی۔ آ جہل ہم۔ صندلی والا، بچین زوتر۔ شی و چوٹیں تر چم بیر نیستیں۔ من شون پہ سلک و سامان سلیقہ، تو کم بچاری وتی۔ شاباش، ہمدا۔ واہ، وڑے شامبو، واہ۔ آو یار جان ہیا۔ چیت کتا؟ ہم بارے۔ مہلوک کو پہ تون بینتا یارتا پتی دیوان۔ پہکیں مہلوک ءَ پچی دیوان برجم ندارے، پچی داشتگیت۔ واہ واہ۔ ایلات کہ مہلوک رشم بو۔ چون برابر ات، یہتگ ات مچ مردم یا نہ؟ ما گوشم ما مرو شہرت مبے۔ پیکیا۔ برو ڈن نا بچار۔ قیامت ایں، قیامت۔ ہاں؟ چو تو بگوشے، گوشے محشری میدان ایں۔ محشری میدان۔ اوہو۔ بلے تی زرگروک۔ پوتئی ڈڈیانی نابودی مبی ندروں پہ تو۔ شامبو جان، اگہ تو مروچی نابودی داشت تو تاوان کتا۔ پچی؟ پرچا کہ نابودیں بچک تو زانے نابودیں۔ برے ندروں۔ واہ واہ۔ بلے، بلے، بلے۔ ہیلت کنی۔ نابود، نابود ندروں۔ تئی حیالا تئی وتی قدیمی یارو کش بگری چونے؟ تو بلیتن بہا کنے؟ ما پولتے۔ لوٹ تاوان کنے؟ تاوان کنے، ندروں پہ تو، شامبو جان۔ بلے بلیتی بی توی بہا بکنے؟ ہستیں۔ گورکوک وت بلیتاں پنچر کتے موتور رپتے ہمو وسط راہ گیر پتے۔ حالا من نزانم ہشک در ہلاکن چی بکنے باور کن۔ چونیں روچ بلیتان چی بکن؟ بل بل تی گپا گوشو۔ بچکان دل گوش۔ گوش دارے بابا۔ بچا یار جان چہ ڈن آیگیں۔ ہنو گوشی کہ مچ مہلوک مشمی ملکے آتکگن۔ یاتگن کئیر بچارہ پہ شمی حیالا؟ یاتگن شمارا بچارن۔ شمی ہزم و ہنر بچارن۔ شمی ہنرمندی بچارن۔ شمی ہنری واسطہ زر بدیاں۔ ای زر پچی دیاں؟ پشی کہ شما وتی ہزم و ہنرا سکتگی۔ یک چیزی ہم بگوشوں۔ دیم یار جان، من پہ زر ای کار نکتہ یار جان، باور کن خدای ہنزا۔ من ای کار کتہ کہ مردم بزانن کہ من لیبجاہ چیه کن و منی بچک چیه کن۔ باندا نودان ایراز مگی پتی۔ زر چیه؟ من حیال ہیچ زر نیہتہ اگہ شما مسلمانی باور کنی۔ زر چیه شامبو کے سادہ؟ زر در دنیا چکرینگے مروچی۔ او بچکاں، شامبوک ہبران گوش مداری۔ مروچیگیں روچ زر شمئے حقیں۔ شما اگہ مروچی زر نگے، گڑا ہیچ وقت شمی حق نرسی شمارا۔ شامبو جان، زر یہ بچکانی حقیں۔ من بسوچ، مروچی من پہ تو شامبلو، من پہ تو مروچی بینڈار پہ بینڈار بوتگوں، لوگ پہ لوگ و دوار پہ دوار بوتگوں۔ من وتا کشتہ مروچی پہ تو۔ بل ترا پہیل ندروں۔ من چہ تو زری نہ لوٹوں، من چہ تو ہیچ چیز نہ لوٹوں، ندروں پہ تو۔ تو فکر تو من پہ زری آتگوں تو۔ بلے اگہ تو چیزو کہ دا، بچکاں، شما چی گوشی؟ اگہ چیزو کہ تو دا، کریے چا؟ اگہ نداتے، ندرم پہ تی بروتا، من ندر پہ تو۔ تو بلے بل مار زر برسی بیچارگاں یا اتگاں یہ ہزم ہنر بچارن۔ زر اجدا چشم۔ اگہ چیزی می دستا کہ بچکاں، زری چیزی ہمیش می دستا کہ ہچ بر گستاہ نبی ہاں۔ زر من وت شگروں۔ بچہ من اشتاپ یہ نی شہر رے۔ من تو کا کارا؟ آنی من گوپت نہ کرت، ہر گوشت من گوڑے در پچ کنم۔ کئے تی گوپت کنو؟ شامبل۔ تامبل۔ اے بیچارگیں نور۔ برے ما زانتکار و استاد ایں، ٹوہیں یک ساعت پریاد کناں، من نیلاں۔ تو گوں میستگیں پوچا ہنچو گولو مت آپ کپتے در کپتے ریتا۔ تو شری۔ شر نیک چوشا۔ نیک یہ وڑایا پرچا گڑا من گوشتا برو ساعت او دت سر ہومبا کا منی گردن دنیگا کی کتم نی گوشان سوچگ نہ کپی۔ ای شمبل دیوان کدی شروع بیتے؟ ای می دل پرتر، می ٹیلگا شپت دیگه چه چارگا و صبر کنگا۔ ہنو مردم موچا بونگیج نکنه، کد بونگیج کنه؟ شمبل دیگه نزانیتی۔ 198، 199، 200، 201، 202، 203، 204، 205، 206، 207، پو گپڑیاں۔ بچا، شمئی ہمی صندلیان گندگی، شان بساں، شان گپڑی زراں۔ چینچکیں زریاں شما شی زانی، بلے پچی بونگیج نکنی شما دیوان ما حیرانو۔ پچی داشتگو، گوشی ترون گرمیں، نگن لچیں۔ اگہ سرد بو، شلی تری چی۔ ہاں، چونے بارے؟ یار جان، چیے گوشگے تو؟ شوق۔ بچکاں، برابر شما بیلی یار جان۔ تی تیم برابر انت؟ تی تیم برابر؟ او، برابریں۔ منی دل واہگ شیگن کہ مروچی الکاپی دیوانی برجم دارگ بیاں۔ برابر و برابر۔ شمبل واللہ، ما زانیں۔ ہر جو شعر شیپی الان دیوانی گپت، ما را نیلی برین تا۔ اڑے درا پس کما یان تا چو ازی گوش ما۔ درا کہ من اشتاپ، اشتاپ منا۔ پچ کتا؟ چا باشگاہ دارگ بلند نہ۔ ارے پچ کن۔ کو ہم لیچ پیچ کنو یہ رکنو۔ پشیمی بجا۔ چطور بجنو؟ تو ادھر گوا دران جنک چون نہیں۔ دوئیں نفر شمبل جان تی ہمشانہ؟ جی بلے۔ شانہ؟ من ندرم پہ شما۔ شمئے کاری نہیں۔ شمئے کاری نہیں، برو ندرم۔ برے۔ کنگلا جان، بیا من ندر پہ تو۔ بیا مینگو۔ ترا کار نیه۔ ترا کار نیه ترونگو۔ بیا۔ شری مشیب۔ گوشت تو ترا کار نیه۔ بچاری کہ مارا دگہ سر وت کئے کپتہ۔ اڑے یار جان بیل شانہ۔ تو ہمے دی کہ ما بلیتی کو، تو ہم یہتہ دگہ۔ تو گوشہ تر یہ چیزی رسی نہ ندرو۔ حالا ہمے بلیتان منی گوٹ ہوش کو۔ چون استاد؟ مروچی 300 تومن، 3000 ایں۔ 300 نہیں ہاں، 3000 ایں۔ یا 500گی مئے شمئے گیں، مئے شمئے حق ندروں۔ یہ 500گی گرے، فہمتیت؟ استاد، تی ہیال 500 کم نے، 1000 کنی بہتر نے؟ نہ۔ پنڈگ و دوزی عیبیں۔ حق 500گی، 500 ہلاس۔ گوشتوں ترا۔ ناکو۔ او ناکو، بلیتاں، بلیتاں ناکو۔ او۔ بلیتاں ہمشمئی؟ ہاں۔ اے کجا؟ مورواردہ یارتگاں۔ زانے چیزے؟ ناکو مورواردہ بل ترا سک دوستیں۔ یا چیزے زانے، مورواردہ دیتے تو پریشان ہے، شتا زورتا یارتگاں تی پترا بلیت۔ ہو بے۔ بچکاں، پریشان مبے، بلیتاں ہاں آتکا۔ اڑے تو مپتا یک گورکوکی موٹر سائیکل تے ٹیرا ٹونک کتا۔ اڑے تو ہچ دردی نہ ورے نا۔ اے ٹکٹ شنت ہستے ہیں۔ ما یار گونڈوکی گاری ترا فرمائیتا کہ تو اینچکیں میہ کال کت۔ اینچکیں میہ اڑے خاکی سر ایتی گپا کنا۔ اڑے من تی میہ با تر تنبیہ بکنا۔ بس تمام۔ استاد چون کا شارژ گرے، شارژ 10,000 گرے تے گوشی مان کنے 8,800؟ تو ہمشی من بگو۔ مرچ کر شارجیں کنگلا، ہر کہ وت قبر وت واپسی، ہر کہ وت جواب وت دن ندروں پہ تو۔ مروچی روے۔ مروچی 500 کہ گرے، ہلاس، بریں در دپ بوشت۔ شر استاد، شر۔ بریں ندرو۔ بریں۔ ہاں، من لوٹے۔ من ندرو، ہچ کس میں بنے دے واجہ۔ واجہ، ما چہ شما باز باز پہلی لوٹوں۔ دیما بگپتی۔ مروچی شما اگہ معطل بوتی، یہ خاطرہ کہ ورناوکاں باز وشیں دیوانی برجم داشتہ۔ او یہ دیوان چونی دیوانی مرچی برجمش داشتہ۔ ما شما ہی ورناوکان یک کمکی بکنی، پرچا کہ ورناوکان مئے شمئے وتیگا۔ ادو کا کنگلای من وشتارینتا۔ پاکان یک یک یایی، ادو وتی بلیت توکا گری تو، یایی توکا۔ پہ ہمی تو؟ شی چہ ہبری؟ زر بلیت دیگہ چہ کیسہ یار جان؟ یار جان، شما مارا پہ زر گرگ ادو آورتا۔ شر گوشی شاعر، جاہ مردم زر گندی، بدینا شر گندی۔ راست انت۔ جان جان، تو کم زر کم کا، گپ کا، کمتر کا۔ بیا واجہ۔ شہدور جان، 3000 تومن زر۔ انی 3000 تومن ٹکٹ؟ 3000 تومن بہا کناں؟ نہ، نہ زورا، گران۔ اڑ تو موتر سائیکل ٹائر تو پنچر کنے؟ کرے میں تو ہمار جاڑا تی پروگرام خراب کنے، تو درو چیزاں تو خراب کنے۔ چچو مطلب سکینا تو ہچ نہ زانے تو۔ چچو مردم آتکا، انی درو ٹکٹ گران، روان شمبل کارا درو برابر با۔ ما گرک بیں۔ 3000 تو مزنی تاجری بنے پشاری۔ واجہ، 3000 دگری بلیت تو کانا یا تو کا؟ 3000 باز ہے، اگر کارت یارانا قبول کنا بلے۔ شر واجہ، بلیت کانا بگرے، بیا تا مارے۔ نہ، نہ، درو، تو ہم وتی بلیت کو بیار بیا تو کا۔ من نادر جیاب جان، برو تر ہزار۔ ما۔ اے خدا، ای چہ ڈولے پا۔ بلیت انگری بیای نا۔ درو چاپ چن۔ جی جی رو دیوان خراب کن۔ انا، مگنت مارا، مگنت۔ تو کشف کن۔ انا بلا شاہ، مشان درو کار خراب کنم۔ بیتے، آ۔ کجا روئے تو؟ آرامی سرا۔ کلی، چار کلی۔ مردم ہر جاہ وتی زورا دیما نہ بارتیں۔ سیاست بھی بیتے کمی۔ کارت مبی۔ ہاں، انچیں پارٹی، انچیں۔ واجہ، ہیچ پریشان مبی۔ من بچک دیم داتا توکا۔ شامبل گوں گپ جان، شامبل منی ہبر دو نہ کما علمو۔ منی ہبر دو ہیچ وہدی نہ کتگ و نہ کن۔ کیا جان؟ بلیت ما کرتہ 3000 تومن۔ بچکانی زحمت، الاپی، چوند روچے 3000 بلیت گرانه یعنی؟ نہ۔ بلے زانے، اول سریں انگہ مشو مردم نزانہ۔ او کمتر کنے۔ 2000 کنے گوازینتے۔ نوٹوک؟ تو چی سر مہم بکتے؟ من سر ہم باکو من کی گردن کی کتا منی گوشن سوچگ نہ کپی دنی گوشن لپتگاں۔ بچے یار تو؟ نہ درو۔ شمبل گوا 2000 کن یار جان۔ بیا۔ وا وا۔ شمارو نگوا؟ شمارو گوا واجہ۔ شمبل ای یکی ہزاری کے پہ بلو گور کتگا۔ شی ارادہ شیا کہ ہزاری کی من برسی۔ بلے ہنو کہ شما راضی گی، نو شما ارادہ بیت۔ بیت 2000۔ شوق نہ۔ نہ، چی شوقیں؟ 2000 ہم زیادہ۔ ارے یار جان، مگہ چی 2000؟ گرانیں، برو بابا۔ مارو 2000 چہ کجا؟ مہلوکش مار 2000 ہستے، شادر ترا 2000 ہے؟ نیے، کجا 2000؟ ہر وہدہ مفتکا ڈولی جتگی، ما پہ ترتگی شی دومبا گشتگی، مرچی کہ ایدم برنامہ اشتگی شی پولی کتا، پولی ہچ کہ ایدا نیتیں، باز گرانیں 2000۔ گور شمار وجہ زار دیگی نہیں۔ برو، برو نادرو شامبل بگا، بگو این مہلوک زار بدے نہ۔ شان زار دیگی نہیں، منی کاری نہیں، یارجنی کاری نہیں وجہ۔ برو شامبل بگو تو وا بیا۔ برو بوش نادرو، برو۔ شادور، من کریچ ویل کتا، یاتگوں شامبلی راندون داشتا۔ شامبلوں گوا، شامبل جان، منی دوست، منی دوزوا، ازم بہائے نکنہ، ازم بہائی چیزے نہیں۔ چی بہا کرتا؟ چی بہا کرتر ہیزم ہیزمے؟ شما واشی ہبر نہ۔ بچا، یک دوست چک تو شامبل بیت احتیاج بہ ہزاران دژمن نیست۔ دے یار جان گڑ تو شامبل بگو کہ زہری ہیں، تو ہم نے چاری و پیر تر۔ انج نے؟ واجہ، اے معلوم ہے۔ اور کجا روی؟ بوشتے نہ منی شر کنو۔ بیا۔ جی انت دیگہ تو مردمانا۔ یک بے مٹین دیوانے کیا۔ حالا تو بگو و چی شروع بنگیجی بکنے، ندرو۔ اول سر حافظ یه تے قرآن وانی، خب؟ او قرآن که وان؟ رند چه قرآنی از سرود ملی ما شما پخش کنی؟ آ، برابر۔ چا یا وشاتی گوشن و بجا شروع کنن ساز۔ استاد یار جان گوشی تو وت بیا۔ اوهو، اپا چیه بو؟ بابا تو وت بیا چه چونی؟ مردم چیه گوشن؟ نیان بابا۔ شمبل جان نیان۔ مردم بگو از این دیگه بلیتان بده، بگو بیای دیگه۔ نیان چیه؟ من نزانم۔ شمبل جان تو وت بیا۔ شمبل جان، حق تو وا بوشتینے۔ من ترا پیسر آن گوا گوں۔ برو مردمان سرپد کن۔ بگو از این بیاره تو کن۔ برو، برو، زود کن۔ شان یک کاری واک نکنتی۔ وشتان دورو، وشتان باریک۔ مردم واجہ ہنچ زو گوژنگ۔ نورس، شان اڈ کن بیار، من ہنچ گوژنگوں۔ بچہ ہانی ورگ وہدے کہ تو ورے؟ ناکو جان، ای شمبل ہر روچ یہ شہدینی دابو کنه، یعنی کہ پرے جور کنی۔ مروچاں ایشی واجہ روچے 10 بر وراک وا۔ ای شہرین کوٹیان شما مہ وارتیں، شما روچ 20 بر شان پچ کوا۔ تو ورے ناکو؟ تو بزو، چی بزو بور؟ یک بور تو۔ سک وشیں۔ تاما وشتریں شہدینے۔ ہر وقت حاضریں تی دیمے۔ لوگے اگر شہدین نیست، گڑا اوداں دلجمی شامی نیست۔ سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس 33418999. هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. لبخندتان را زیباتر کنید. خدمات نوین و پیشرفتهٔ دندان پزشکی در ساختمان دندان پزشکان سپید. زاهدان، خیابان دکتر شریعتی، جنب پست بانک. شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. فروشگاه لوازم یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. دورو وشتاں باریک، وشتاں تو وشیں دور بلوچانی، دمبگ و سر سینگ گرانڈانی، نشکتت ورنایاں دل و جانی، رند و لا شار کاملیں میراں، بہر و تر سہر و اشرفیانی، یک گوری میش و مادگ آتکن، یک گوری میش و مادگ آتکن، یک گوری میش و مادگ آتکن۔ وشتاں وشیں دور بلوچانی، نمبر سر سینگ گرانڈانی، ورنایان دل و جوانی، چکا و چکا سگ سگا، بہر و سہر و اشرفی۔ تو بچا من یک ہفتہ گن، دو ہفتہ می بچا گن وت سکینتا ہنر ہزما، تو یاتے دلگوش کنے مردمان نیلے بیان بلیت بکنن می لیب جا۔ تو شریں بلیتی پہ ودار کتا، یا تو جواب بدے۔ وسوں کو، پریاتوں کو، نیایا، نیایا۔ واجہ، ما اداں پہکان سکینتہ، ادا شان تمرین کتہ، لیب جاہی توکا۔ شما بیای وتی ورزشکار، ہنرمند، ہزمگران بچاری۔ شما پہ درستن و ادا جمعی۔ اڑے شمبل، وتی لیب جاہ مارا پہ گوزگ نیلے، ادا ہنی نیلے ما مردم لیلے رکی بجن۔ گندے مردماں شمبک چونیں ظلم زور کن مردم سرا، چشیا چہ گنتریں مردم نی ہست۔ چماں پک کن شمبک شر بچار، چونیں ڈولیں ڈولیں مردم آتکہ ادا منا پرمائش دئیگاں کہ من چونیں چونیں شعر پہ اشاں بجنوں۔ ترا پرمائش دئیگاں؟ ای مردمان درستان من دعوت دات لوٹائینتگاں۔ تو یہتہ ہمدا درا ڈیمبک ڈامبک کنہ و ڈول جنہ سرگرم کتگاں شان تو؟ نیل بیان لیب جاہا؟ وشی مردی تو۔ تو ہنچو اشتہ ہاں؟ شمبل تی لیب جاہ زری بوتہ، بیل نوٹو پہ ما مپتا شعر جنتے۔ اڑے شمبل ترا ہنی موت کنگی، ہنی ما پہ شعر و ڈول و ساز من ترا زر دات کنیں۔ کئے گوشی؟ لیب جاہ زری نبوتہ؟ من لیب جاہ زری ایں؟ نہ، لیب جاہ مئی بچکاں وتی ہزم و ہنر پیش دارگاں، لیب جاہ ہرج و درج ہستیں۔ ای چارکرانی کہ شما گندی بلیتی بوتہ، پہ ہمی آپ برگیں، رندا پہ اسباب کی گراں۔ اڑے شمبل، بنند وتی ٹگیاں بل، چہ ہرج درج تو کتہ غیر چہ سیت و نپ۔ یہ تی ہرج درجاں، یہ تی وامانا ما دات کنیں، یہ۔ گندے مردمان منی ساز و ڈولاں ہچ ہرچ درچی نی۔ یہ بیچارگیں پنڈوکانی ہمی ساز و ڈولاں ہرچی ہا۔ بلے گیشتر ہمے شومیں مزارکیں گوں ہنجریں جکاں کہ زہر کہ منی سرا نیلی من ادا کمکے شعر بجنوں۔ بلے پرواہ نیش بہر من باز کن۔ نہ، نہ، واجہ ہاں، یہ چیزی شما رو بگوشوں۔ ہنو ای ہزمگری کہ ودانہ شان کیا؟ شان منی گو تئی تروزاتک و ناکوزاتک و برازاتک و براتاں۔ واجہ، شان نی ما سکینتہ، شان ہنو مزنیں ہزمگراں، ہنو وتی ہزم ہنر پیش دارگاں۔ شمار جستی کنوں۔ شریں، من تو شان مدد مکنیں، کئے مدد کن؟ لائقیں کہ من تو بیائیں وتی ملک ہزمگران مدد کنیں۔ ہنچونی؟ شمبل، زری نچلی ندروں، بل مپتا یایں چارنتی۔ یہ نوٹوپ کہ چلانک بستہ، ایدو کہ تا سبا شی ڈول جن، شی زن تر ہیلی، شی شوم شانزئی، شی تر نیلی، شی تر ہچ نیلی۔ بل مپتا ای چارن روان، اگہ مپتایت نکو، من تو مانیں گو گوشاں مروچی۔ مرک، چون تین ترا؟ تو چی گوتا؟ ترن چی گوا؟ ہنو ہبری ٹگلی انت؟ واجہ ہاں، یک چیزی ہم شما را درستانہ بگوشوں۔ شما بلوٹی مپتکاں ہم بچاری، من شمی دیم نداروں ہاں۔ لیب جاہ است شمئیگیں۔ بیای برے واجہ بچاری۔ بلے من گوشوں ما شما درستاں۔ ای بچکانہ کہ اینچو زحمت کشتہ، وتی ہزم ہنر پیش دارگہ، شان مدد کنیں۔ بلیت بگریں بگوزیں۔ شما ہنو چیے گوشی؟ شما توانی ہنچکاں ہم برے ہاں۔ واجہاں، اشکتو؟ شمبل پل گوشی، اگر روی چاری مپتا، ہیچ کش می دیم نداشتہ۔ نو چون کنی؟ زر دئی؟ نہ، مفت۔ مفت چاری؟ اے نا۔ شمبل جان، تو گوا کہ مردمان من کمک نکنن۔ اش اے کمک، چنی کمک شرتریں۔ مردمان پہ تو گنوکن، ترا کمک کنن۔ چنی کمک واشتریں کمک ہے، یا مفتا یہ چارہ۔ یہ نو ٹوپ چکو گلائیشیں، مروچی لوٹی تی تمامیں کاران حراب کن۔ ندروں پہ تو، بیل مفتا یہ چاران روان۔ بلے یا سوجے پہ دگہ بری شمبل پل، اگہ چوشیں دیوانان گرے، حامینش بگر، حامین، پرچا کہ مئے شمی مال و مڈی ہمی حامینو کہ۔ اگہ حامی ہے گڑا زر ہے، اگہ حامی نیے زر نیے۔ حامینش بل و ہلاسش کن۔ چی گوشے؟ گڑا پہ کہ من چہ درستاں منتواری بکنم۔ انچو کہ شما لائکی کنگی، مارا انچو مپتا مدد کنگی، منتواروں۔ تونی برے می لیبان بچارے، ساز و زیملان بچکی بچارے۔ اگہ ہاں شما زانی کہ شی ہم گرانیں کارے، گڑا من وتی بچکان ء، ہنرمندان ء، ازمگران ء، ورزشکاران گوشوں شمار بیاں بڈ کنن، گلو کنن، شمار برن صندلیان سرا منندینن۔ آہاں، چو بکنوں؟ او برے دگہ۔ واجہ اشکتو؟ مفتی ہے، مفتی۔ بدے کنی نا۔ منتگوں، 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 چی گوشوں، چی گندے تو، یا خدا، اے چہ پیمیں دنیائے، ما نہ بربرے، نزانوں۔ کیا تو من تو بس گوشی کہ چماں بکش بدے، زمانگ رضا نبی۔ بربری چوش بی۔ بربری ہچ کہ پشت نہ کپی۔ بلے آہر زوراں۔ تہ کدیں بلیت نہ زوراں۔ اینکہ ای کار کنوں، اینکہ دیوان گروں کہ بزوراں۔ تئی ہیالاں سک دوست باں، سک دوست باں، بلے درد اشیگ انت، شریں کارا پہ ٹیم و سروہدی نہ زاننت۔ زوالی بچکاں و پول جم کننت۔ شان بلیت مگراں منی دل درد کنت۔ بریں۔ بریں۔ تو پچی نیلے بازگ شعری بوان؟ او، تو زانے منا شی استادی ہچ شک نی، ہچ چرا، ہچ چرا شک نی۔ بلے تو زانے شی ٹوپ جنگا استادی نہ کہ شعر وانگا، ہاں؟ کلام ور مزار۔ بلے شعر بی کہ ما شما اے دیوان وش برجم دار۔ ہاں۔ بازی مردمی، بازی مردمی چو ٹیلگانش در آتکگتاں۔ زانے چی گوشاں؟ حالا شما فہمت کہ ما شما تہ لیب جا چی کنیں۔ ما شما بنیادی کار کنگیں۔ بلے شان پیسر و زانگ نبوتا۔ تالان کن؟ تالان کن تی برات ہاکا۔ بلے تو زانے، ہاں۔ یا چیزی خرابہ نا؟ چیا؟ بلیت نزونا، ہمیں چیزی ساک خرابہ۔ اڑے؟ مشمی بلیت کو ہنی؟ بلیت تحت سرا۔ تحت سرا؟ کمبل۔ من پہ بگندی ترا چونے؟ بل تو زانے شمبل سک باز دل سیاہی کشت نا۔ چچو جود کو شان واسطہ نا، مگو بلکہ ناامید بی یعنی۔ بل شوگر نہ دل پروش بی نہ ناامید بی نا۔ بیا واجہ شمبل دل پروشی زان۔ شمبل انچیں مردی۔ تو ہمود تے نہ، من نزانو، ہمیں موقع کہ برنامہ آسر بی، درستیں بچک جمع کتن، ہنچو دلبڈی داتن۔ زانہ کجا گپ ات؟ اشی گت کہ ما شما باید 100 چوشیں دیوان برجم بداریں تا مشمی قدر قیمت بزانن۔ شما ہنگا و نزانن۔ اوہ، یا خدا، چی بیت کہ ما چو شمبل وڑا دلپروشی و ناامیتی ہچ مزانتی۔ ما وتی آیندہ واسطہ سک پریشان یاں۔ ارے تو مارا کوش وتی آیندہ جوشا۔ تو چونے بچہ تو پکری ہے؟ در گپی دلائیں۔ سلام ناکو، ڈاڈے، جوڑے؟ چہ ڈاڈی؟ چہ جوڑی؟ منی خیال شما چہ من ڈاڈترے و نشتگی، منی خیال دیوان زران حساب کتاب کنگے نا؟ اگہ زانے شمے زر بازاں، پادای، پادای ہمسایگان حال دئی کہ بیایاں شمارا مدد بکنن۔ نہ، من پہ ای رند آپ من زری من نکمائنت۔ بل پہ کول شمبل انشاءاللہ دیمگیں دیوان زر موچ بی مارا۔ شمبل ہر چیز گوشی، وتا گلائنگے، دلا واش کنگی۔ نر شوما، دودا، تو ہچ نہ رئے۔ لوگ توکا منند، تئی مات گوار تہنا کائیں۔ دوردانک بچار، ٹیل ہیں ہم داں۔ بابا ترا واش یاتا۔ شپ بیگیں تہاریں، برو لوگا۔ بلے، انی رو۔ کدی روئے؟ تہار بیگیں، تئی لوگ مردم پریشان بہ۔ تری چو ذات نی؟ ٹیل ہیں۔ شی چونیں مردمی؟ پٹیں۔ مزار جان ندروں، تو منی پتے گپاں دلا میار۔ اے نہ، من گپاں دلا نیاروں، من زانوں ناکو گوہرام الما منی آیوکیں فکر وادے نا، ہمیشکا یہ گپ من جان۔ مارا مروچی ہم مسو۔ مرو بل ناکو بارا من دیگه مگوشیتیں کہ من او چوک دیم داته، ہم تو پہ تو در کار کن، ہم ته دوار۔ ای شگان نیلو سروا۔ منی پت پہ منی کاراں منا ہچبر نبارت۔ پہ تئی کاراں چون روچی بارت، آئی گوشی کہ تو تنبیہ ببے و شرتر ببے۔ من تنبیہ بو۔ بچای دام۔ من ما تو ہم گوش دار۔ تالار وحدت، مشهد، شیراز، کرمان، حالا تهرانی حال بچا۔ یک دیوانی برجم دارگ بوته، باور کن بلیتان په بها بوتگن، سرپروشکا بوته۔ ملکان خدایی بچا۔ یک دیگه تالاری ته مشهد، یک برنامه بوته، واجه یک هفته پیسر بلیتان بها بوتگن۔ می ملک بچا۔ دیگه بچا، دیگه بچا مسوچی۔ اود مزنیں ملکے، چوشیں دیوانک باز گرگ بوتا۔ اد نوکی کموکی وہدی بنگیج بوتا۔ دیوان گرکا باز ہیں، آن توی ہم چه خبر شما شکنید؟ چری تو باریں؟ وادیه؟ شر۔ نو مروارد تو بگو، می ملک پہ پول ہچ کس نہ، مپتکا سرپروشکا ہیں۔ بلے من چہ ہما بندیان و ہدایی کہ ہچ بر ناامیت نبوں۔ ای کار ای ملکا بیت، شیگہ من شمارا گوہ۔ پہ اے دیوان گرگ ترا ہچ نہ رسیت۔ تا انی بچا اے چوکاں آتکگاں مرواری و تو چوک آتکگاں، انی تو خوشحال ئے۔ بعد لوٹے کہ پدا باران بیت، بزیری تش بروتے۔ شمبل بہ چوک بزو بل پاد دم برد۔ آ گوشی بل دیگه۔ تو بیدار من لہت گزارشم شان پہ میری دیم بدم۔ بچکاں مئے کپ گپتہ، سرودش جتہ، باز کارش کتہ، مرو دل سیاہ بوتگا۔ یک گزارشی من گپتہ شی دیم بدم۔ یک دمانی پہ واجہ میری کہ دیگه برابر بیتہ۔ تو شہ پہ مدیر کلی ہم دیم مدم؟ اپا گزارش، چونیں گزارش انت؟ پچی پہ واجہ ساسانش دیم ندہ چو ما پیسریکی وہدا؟ رادون تمام لوٹون خبرنگار ببون۔ اصدا به سیما یعنی چی؟ یعنی تصویری ببون دیگه۔ ہر گزارش دیم دوں، فیلمانش ہر راہ دوں۔ تا پیشش بدارن۔ مردمان گزارشگر تصویری گیشتر پسند کنن۔ باور کن۔ پہ گزارشگر تلویزیونی حبت ہست؟ حب واہگ؟ نہ، گنوک کن، گنوک۔ باور کن پہ ای کار۔ باید انت شر برون دیما۔ مروارد، باور کنه من وتی واہگان درستان لوٹم پورہ بکنم۔ ہنو یک من پہ میری بادن شی دیم بدم۔ واجہ میری سلام علیکم۔ من پہ شمی گوانک گوانک جتو شما چیز نکن ندرو۔ بازین گزارشی من دیم داته۔ شان وت بچار ندرون و واجہ مدیر کلش پیش داره ہاں۔ یک دزبندی من ہا، الم الم مدیر کلش پیش بدار۔ بارین دوستی به یا نه؟ من حال بده۔ دلمانه گون شما رو دوست به میری جان۔ وش۔ این نیمه شپ تو سوت راہ دے، بند ہدا بلکہ واب انت، باندات دیم دات، یا شرترین وہد سر گوانکوی گوانک بکتے۔ باندا؟ تا باندا من ہزار دگہ گزارش ء، بانداتگیں گزارشان دگہ چیزن، دگہ باندا من ہزار بر زنگ جنوں گزارش دیم دو، مروچگیں بعد مرو ارسال بی۔ ہاں۔ تو پہ شاہی ء گوانک بجن۔ دگہ نلوٹی تو پہ یہ دگران گوانک بجنئے۔ تو باریں آئی آپ یہ چیز، یہ ڈگارانی راہ دات ندات، چطور کو؟ من ما گپ مجن۔ واجہ میری ہم یہ چیز دیم داته۔ آقای روزکار، اولندش که الان ساعت 10 شبه، دوم اینه که گزارشاتت هنوز خیلی خیلی زیاده. گڑا بل پہلی لوٹوں۔ واجہ میری جان، من پہل کن، ای وقت شما واب اتی، من گزارش دیم دا۔ پہ میر کلش دیم دا۔ واشن پہل کنی۔ بل پہ مدیر کلش دیم دا۔ ابا پہ مدیر کلش دیم دے؟ ای وہد شپ مردم واب انت، تر چون انت شمبل؟ مدیر کل واب؟ نه، چه ساده ای شما۔ ای مدیر کل که اہتہ گوشہ مردمیه۔ یعنی چی؟ یعنی چی که تہ مردم آگاہ انت، تہ ما شما آگاہ، ای واجہ آگاہ انت۔ ہزمت کنه۔ اڑے تو مار کوشت ایر کو مروچ شمبل۔ چینچو گزارش گرے تو؟ ما کدیم برین لوگا؟ واللہ تو نوکی گزارش گر شب کے ہبر و نہ بینا۔ یک دو گزارش گر برین بس ہیں، ہلاس۔ اڑے شما پاد ما برین چار گزارش دیم they پشان، چشان بزانه که من توانو گزارش گر تلویزیون ببو۔ شانش باره چوینین کاری من گزارش گپته نکنو۔ من حیران و شما ودی ڈامپی چون من سنگت بوتگی۔ الو، سلام، جوڑ واجہ میری، ڈاڈے برابرے؟ منتوار واجہ۔ چند گزارشن دیم من داته ندر رسن؟ نه، نه، 16 دن نه بابا، گیشترن۔ شان دانلود کن جان ما۔ ہاں، باش۔ نه، سواس۔ کوش بلوچی انت دگہ، سواس انت، گزارش سواس انت، ہاں۔ چی نوکترین گزارش انت۔ واجہ مدیر کل بڈ سلام برسیں۔ بگو مئی ورنا ہمی واجہ ہیں۔ پیرز آباد نشتہ۔ ہاں، ہاں۔ نہ، بچا، بگو کہ شی تو۔ تو دوربینی بدہ، تو امکاناتی بدہ، بچا چیے کن شی کردگار کن۔ باشه، باشه، باشه۔ منتوار واجہ، من زانو، منتوار۔ نہ، دیم دوں، چند تا دگہ دیم دوں، دیم دوں، نہ۔ تر کار نہیں، منتوار، باشه، منتوار۔ واشیں۔ واشیں واجہ، سلامت بے، اللہ باہوٹے، خدا حافظ۔ دیستو؟ پدر۔